ሰላም ሰላም ኤርትራውያን ተቐማጦ ከተማ ካልጋርን ከባቢያን ብሓፈሻ ኣባላት ማሕበረkom ኢካክ ድማ ብፍላይ ከምቲ ኣብዚ ቅንያት ጀሚርናዮ ዘለና ኣብ ዓውዲ ናይ ሪል ስቴት ንኩሉ ኤርትራዊ ማሕበረሰብ ኣብ ከተማ ካልጋርን ከባቢያን ዘሎ ኣፍልጦ ወይ ከዓ ብዛዕባ ሪል ስቴት ትምህርቲ ዝረኽበሉ መሰረታዊ ወይ ከዓ ሓፈሻዊ ዘበለ ሕቶታት ክምለሰሉ ንዘለዎ ዝበልናዮ ብዝተፈላለየ ሞያታት ኣብ ዓውዲ ናይ ዓንኬር ሪል ስቴት ነጥፉ ኣሕዋትና በብሓደ እንዳዓደምና ካብ ነቕርቦ ዘለና መደባት ንሎሚ ኣብ ናይ ኢንስፔክሽን ወይ ኣፕራይዛል ናይ ሪል ስቴት ዓውዲ ዝሰርሕ ሓውና መብረ ናይ ሎሚ ዕዱም ጋሻ ነኸይኑ ኣሎ እሞ ናብ መብራህቶም ከብለኩም መብረ እንኳዕ ደሓን መፀኻ ከቢድ ህይወት ግዜ ፃዕቂ ናይ ስራሕ እንከሎ ነዚ ዕድመናትና ኣኽቢርካ ምስቲ ፅበት ናይ ግዜኻ ንህዝብና ንምስትምሃር ኣብ ንገብሮ ዘለና ፃዕሪ ኣነ እውን ዓቕመይ ከበርክት እየ ብምባልካ ቴንክ ዩ ፎር ደ ስቴፕ ብጣዕሚ ነመስግን ብዛዕባኻ ኣነ ካብ ዝነግሮም ብዛዕባ ነብስኻ ክተላሊ መጀመርያ እቲ ማይክ ንዓኻ ክበካ ይቕንለይ መሕመድ ኣደም ነብሰይ ንምልላይ መብራህቱ ብርሃን ወልደ ሚካኤል ይበሃል ልዕሊ 20 ዓመት ኣብ ናይ ህንፃ ስራሕ ተሳቲፈ ኣለኹ ምስ መንግስታዊ ትካል ምስ ብሕታውያን ትካላት ከምኡ እውን ምስ ዘይመንግስታውያን ትካላት ከም ዩናይትድ ኔሽንስ ማለት እዩ ኣብ ኣገልግሎት ንህዝቢ ዝህቡ ኣብ ምስራሕን ምህንዳስን እዩ ዝበዝሐ ስራሐይ ኣብ ካናዳ እውን ብኸምኡ ዝሰርሕ ኣለኹ ናይ በይነይ ወይ ከዓ ናይ ውልቀይ ናይ ኮንስትራክሽን ኤንድ ኮንሳልቲንግ ትካል ከፊተ ንዓማዊለ የገልግል ኣለኹ ሓደ ካብቲ ስራሕ ከም ዝበልካዮ እቲ ሆም ኢንስፔክሽን ንብሎ ገዛ ምስ ገዙ ዓደግቲ ቅድሚ ናብቲ መወዳእታ ውሳነ ምውሳኖም ገዝኦም ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ንምፍላጥ ሓፈሻዊ ዳህሳስ ይገብር እሞ ንዕኡ ዝኸውን ሓበሬታ ክህቦም ኣብኡ ተመርኪሶም ከዓ እንታይ ዓይነት ውሳነ ክውስኑ ከም ዘለዎም ይሕግዞም ተኣነዝቦም ሓበሬታ ማለት እዩ ያ ቴንክ ዩ መብረ ስለቲ ብዛዕባ ነብስኻን ስራሕካን ምስ ኣባላት ይኹን ኤርትራዊ ማሕበረሰብ ብምልላይካ ብጣዕሚ ነመስግን ኣብዚ ሒዝናዮ ዘለና ቅንያት ወይ ከዓ እዚ ኤፒሶድስ ናይ ሪል ስቴት ኮይኑ ኣብ ዝተፈላለዩ ኣርስታት ናይቲ ሪል ስቴት ዝሰርሑ ሰባት እንዳዓደምና ኢና ንገብሮ ዘለና ንዓኻ ንሎሚ ኣብቲ ዝያራ እኳ ኣብ ናይ ኢንስፔክሽን ኣፕራይዛል ወይ ከዓ እቲ ማርኬት ኣሰስመንት ናይቲ ቫልዩ ናይ ገዛ ነዚ ኩሉ ሓደ ዝመስል ግን ዝተፈላለዩ ፋንክሽንስ ዘለዎ ኣብቲ መስርሕ ምዕዳግ ናይ ገዛ ወይ ምህናፅ ናይ ገዛ ከም ብርኪ ኮይኑ ኣብ ሓደ መስርሕ ኣሎ ሰብ ፋንክሽንስ ናቱ ወይ ከዓ እዚ ዓይነት ስያሜ ንምንታይ ዘገልግል መብርህ ምእንቲ ክኾኑ ምስቲ ዕላማ ናይ ዝመደብና ምስትምሃር ስለ ዝኾነ ክኸደልና ምእንቲ በቲ ናይ ኣፕራይዛል ንጀምር ኣፕራይዛል ማለት እንታይ ማለት እዩ መን እዩ ሃየር ዝገብሮ ኣፕራይዝ ትገብር ፀብፃብ ይኹን መን ይህብ ኣፕራይዛል ኣብ ዝተወሰነ ግዜ ዝመፅእ እዩ ብዛዕባ ገዛ ምግዛእ ምሻጥ ወይ ከዓ ምፅጋን ወይ ከዓ ካልእ ኢንቨስትመንት ንምግባር ንገዝኡ ከም ትሕጃ ክረአየሉ ዝደሊ ወይ ከዓ ኮላትራ ከም ጥሪት ክረአየሉ ዝደሊ ሰብ ኣፕራይዛል ይገብር ብደቕ ዝበለ ንምርኣዩ ንኣብነት ዓዳጋይ ኣፕራይዛል ዝገብረሉ ግዜ ቅድሚ ዋጋ መሃቡ ነዚ ገዛ ክንዲዚ ክገዝኦ ደልየ ኢሉ ቅድሚ ዋጋ መሃቡ ወይ ከዓ እቲ ሓቲቱ ዘሎ ዋጋ ዘጠራጥሮ እንተኮይኑ ኣፕራይዛል ይገብሮ ንዕኡ ዝገብር ክኢላ ወፂሩ ናይ ብሓቂ እዚ ገዛ ክንደይ ዋግኡ እስከገምተለ ይብሎ ማለት እዩ ብኸፊል እቶም ሪል ስቴት ኤጀንትስ ይገብርዎ እዮም ናቶም ኣሰራርሓ ኣለዎም ግን ብኸፊል እዩ ደቕ ዝበለ መፅናዕቲ ይኮነን ወይ ከዓ ንኸምኡ ገብሩ ላይሰንስ ኣይኮኑን ካልኣይ ከዓ ገዛ ክትገዝኦ ምስ ወሰንካ
مغا نابتزلك حكا بانك مسكتك بانك استغزو زلها غزانا بحق هندو دي واغو مرغاز كدل خلون بانك حدا غزي ناتوم ابريزال سديوم استغان نواغا انت يب كالون حدا غزاها مغا نسوم بتزغورو ابريزال تحت زباله قمت انت يبومو نتفل اللي نواغا نسخا نخد كفلو ويكا قال أقام ناي جنزب مترقام كتمس حتى مالت سالسي أبريزال كم زبال عنتو يزغلت سكو نامنت جزاخا كابت جوزو استوسن عمتات غير كالها تعوزلو عقد ناي جنزب أب قمت آتيو كال تقبرو وفري ويكال تقبرو مدبات حق زكا كتريون تدليخا أبريزال تقبر معناته كتجوزو خلها 14 عامد استوسن قصري واقو تجميت الزنبرة نحجي مستغنطات ناي عداقة مستي كنطات ناي تطلابنت نايتي عينت ناي جزا خاطر رايو حدا قصري وهابو بومدن كات مدبات كا يساتف ما يعوت الكاوي كاني حبيتات رخبولو مالتي سلازي جزاي أبريزال قبر خيليو شياطاي أبريزال قبر خيليو بانك أبريزال قبريو كومون إنفستر نبروت واقو المفلاتون أبريزال قبريو سلازي تي جزا دبهال سم ناب قطرسات تقيرون دحر دليخا تتقوم له مسرح تابرايزالي اوكي سو انا استطعم واقع ساع زركب ابرايزال زغبرو قاير خله ويس حق له انا نعخا هاير غيرنا ابنت ابرايزال غير كالنا زا غزا كندزيل كان لها كابون لعل دليل الله تخينه كال سب كامص كومو وي كتحسر دليل الله تخينه خا كال اندام صح قاير خلدي ويس حق له ينعود غزي وقتم ابرايز زال زغبرو كيلاتات تمرتن بمويان زمصو كالاتيو أبستوسنة حبرتها تمركي سوميو نتواجز هبو سلزك فعل العبي كوزري يمسي لا حسبن من البات أب كوميرشال كأنا نقد زخونة تكالات فعل هون بزح جنا يكونن سلزي أبرزل عن أمس جبر كات واجات تزعج بك خلاك تكير تخيل خلاص كذا كايبل كن دايف اللي كم سهلت الكاني بتاع وحجي مغيار جنز خلق لكابل مناتو صحاحات وصوتي تجنزل مهناتنا تدق حتى زلحات أقل جلوسي قفلوا ليها يا إذا حجنا أبنت بعين جزاء أين لحر كوينو ذا جزاء لسه حمش ميتشكشيت تباهي الله أنا أوفرناتي كنديك هبة اندحري له جمد دلي of course I will hire appraisal إذا جزاء كندي باليوناتا أستسجلون 4 7 4 8 4 سواء حمشنا من جزء خون قطر خوبون خلو دحريه جن بكاش هيكون كنت جزء ضله تبزح حوان مالتي سب مورجيج سلد جزء نزع داخل في الليلة زخور ضله بانكون نزع جزء كالنا هاي ماركت بالي أسسمنت هجور اللي discrepancy هو حجي يخلي سلازنا discrepancy مقلال أنا كم جزء أي كتصاوت دخل انتهى للنبزي وي كم حيش اللي دخل واقع كديك تقول لك أخذ ما حيشولو زقبا كا نحاولتها نخبرك بجك هبتا أبريزال على الليلة حاسب داقن من البعض كانت هالو أبتريل ستيت نوي حاجة زي زقبرو بزح دات هالو أبز قوابي كندي جزاو تسيتو أبز حلف عامد كندي كتشيت كندي عبيتهم كندي مدقس لهم كندي دوز بالحبريت هالو أو تمركزهم يوم نزي واجاز هجوم قمة تقول لك جيب جاكاتهم أبريزالسي يتزمع مخرج كازو ولا جزاء مشات وين جزاء ناي ويلسيت كيلا أخل حبريت هالو زغني قصرون نخبكا زبز حق زي جزاء تجزاء خلق أبريزال مقبار لمود تريوه يكونن بفلاي بزح جزلو عداقا نعين عايز بهالو sellers market is the trend سيلرز ماركت جزي
أبرزال مغبار كندو نجزعي طعامي يلا يحسبت مناتو سغا بربعة ميت جزعي عند بالكاسوي خمسة ميت خالص بالله هو لز ترجم زلوا مثلا أنت علاقة هم اللوري خا مستي زجاجة كازلو كيلا مميات حايش زبل بو يخاز حشي واقع ترخبوا له تغير عبقلي وانسي علو همزي كابتي بايرس جزين تقوين خلا شعوهان تحت الدورة كانت خير مالتي جاو كيلاتات نايتي جزا مشاتن داقن بزح فلوت اللهم نتجزاون ريومس قام نخوب هذا العام اللهم تعرفين اليوم كابتن أبريزال من الصومن بتمرتي رخوون لقنا خانعو قبرو أبريزن قبرو لايسنس دايكون يا سلازس حدا جزاسي كما أسيتسي كندز واقالو يلقى حد قمت it depends of the market trend مالتي بايرس ماركت كون كله بلاس 100 شحال لك ناي سيلر كون كله خا لعلي لك مالتي سلازي حدا فيكسد افريج بهالنجرس يلا ديبند اب تعراغاي سلازي اب موشن كله خاص قال ستابيليتي مفتقر مالتي هو تعداغا كل جزي عابد صلوالو واغا دايغازا أبينا يكون تاتالنا ريحة خانت يعني أبرزال كنا تات توان ويكاتو صان كابتي مسرحنا مع الدكا سلزي كم زي ناقدن كتلو زلوا عطري نايكونا نحسبا حنت كابتن زقبرا أبقلي سكيب تخوني أبقلي خاني تقبريها مالتي ترند جزاي بفلايسي زو حدا زقبرا شياطاي يحايش بانك of course زبازح كزي يقولوا مغنياتو سوم سلازي غزو زلو مسخا خوينو زغزو زلو نبرت كا واغودي خرا غصلون منالبات كتكفل ويكا عبخان تزي كوينو ابستوسن عامتات زغون حدقا قواني فوق تغزا خشطو كلهم that's why نعم حجي مسرتاوي ነገር ስለዘሆነ of course ተሸይጣ ዋጋት በሃል ዘላ ገንዘብ ዘሃቡላ ክትመልሰሎም ትኽእል ነገዲ ንምሕላው ዝጥቀምሉ ኣገባብ እዩ ቲ ኣፕሬዛል ኦኬ እንታይ ኮመን ኤረርስ ኣለው እዚ ምስሊድ ሪዛልት ክገብረልና ዝኽእል ነቲ ውፅኢት ከጋግየና ዝኽእል ወይ ኤረር ክኾን ይኽእል ወይ ኢንቴንሽናል ክኾን ይኽእል ወይ ባይ ሚስቴክ ክጋጥም ይኽእል this or that way قال miscalculation كبرنا دخل common errors انتهى له اما مسرحنا هاي كم زي هو كم زي اب كله مالتي not only single home condo قال لك كل تي اندستري وحبشه و errors كوات زي بنا انت اجن كم زي نتي زو هابا كازلو حبريتا قنوع مسير نخرا كازغو نغرات نعبدت نتجازاهم معراري وقلو فوز بلهم معراي ناي متصببا ديكوريشن زغونا نغرات يا كمامتو ناي نبرت ستيجين يبلو زصاوتو صوتالو جداي مع خاص بتجازا مساطقه صحبه كان نغرات تفول كومفورت اند فاليو ات لاين يغو كراي نتصبو كفانا تجازا زياده يغو ولا تيكو صوغلو نامت أبيناي بوتاي ركب زي تجوز زلها كذا كم عبي كباب بيت مرتي وكباب حكمنا كبابي أوتوبوس حلفالي نعو أقول لهم كم زر أي قبره بو خاب زيادة يزارو بو خاب عادتي زبز حقن تي كالتيفكا كتجزء مدلعي لو عملت كود على نزاع قداي الكام حساب ويون أبز متزول عملت ناي أتاويتات كهوناتات زكاير مخانو قمت كل وكا يخيلي سلازي خطوط دات دلتا كزانا مجزات بالمدب سلازي واقو ولا زي مخانو داراها ويكاني قال زي تدليوم نقرات مهلاو من دعبلت كاس كم تغزقومي قبرك كامالات زتخونه داتكا ويكات مدباتكا ارجنس نتجازا دلكا بريباريشنز ناتكا ترند نايت ماركت
ዋላ ተምሸ ተሓላለ ግዜ ገዛ ንምርኣይ ዝግበአሉ ግዜ ኣብ ዝተወሰነ ሓፂር ግዜ ይገብርዎ ሞ 15 ደቂቃ ጥራይ ይህቡኻ ኣቲኻ ክትወፅእ ከለኻ 10 ሰባት ሪኦም ኣለዉ እዛ ገዛ ኦኬ ዋጋ ክትህብ ከለኻ ከዓ ምስ ፍርሂ ከይተሓልፈካ ብምባል ስለትህቦ ቁሩብ ፀላዊ ክኸውን ይኽእል እዩ ነቲ ዋጋ ናይ ሴለር ሃይ ፕሬዠር ቴክኒክ ኣሎ ሓንሳ ከም ትብሎ ዘለኻ ነቲ ባየር ፕሬዠር ትገብረሉ እሞ I don't mean like ከምቲ implicit ዝኾነ ፕሬዠር ጌርካ ሚስጋይድ ወይ ሚስሊድ ንክትገብሮ ዝግበር ኣሎ ትሪክስ ካብ ኣምፃኻዮ ሲ ከምዚ ገዛእቲ ክመፁ ከለዉ ኣፕራይዛል ዝበዝሕ እዋን በይኑ ድዩ ዝኸይድ ሰብ እቲ ዝገብሮ ወይስ ኦፍ ኮርስ ኢንተንሽን ናይ ምግዛእ ዘለዎ ሰብ እውን መፂ ይብኡ ዝበዝሐ ግዜ ኩሉ ግዜ ዋላ እንተበልና ኣፕሬዛል በይኑ እቲ ገዛ ክትገድፈሉ ኣለካ ዋላ ትሸያቲ ክወፅእ ኣሎ ንስኻ እውን ክትህሉ የብልካ እሱ እውን ኣይጥዕሞን እዩ ምክንያቱ ብደገ ነፍሲ ወከፍ ነገራት ክርኢ ስለ ዝደሊ ሓፈሽኡ ከዓኒ ናይቲ ዝረኣዮ ብመልክዕ ፀብፃብ ስለ ዘዳልዎ ከመይ ኢሉ ኢና ኣብዚ ቁፅሪ ዝበፂሑ እውን ክእምን ዝኽእል ሓበሬታ ኣብኡ ክቐምጥ ስለ ዘሎ ምህላውን ዘይምህላውን ክስታይ ኣይኮነን ተዘየለዉ ይበልፅ ንዑ ነቲ ውፅኢት ንክመፅእ ኣሎ ነቲ ኣገልግሎት ዝወሃቦ ዘሎ ሰብ እውን ምህላው ዋላ ሓደ ማለት በይንኻ እውን ርኢኻ እንዲኻ ትገዛ ኣቐዲምካ ብዙሕ ፍልልይ ዘምፅእ ኣይኮነን ምናልባት ኣብ ኣመጣነ ኢንስፔክሽን ክገብር ከለኹ ምሳይ ክህሉ ዝመርፀሉ ሰዓታት ኣሎ ንምንታይ እዩ ኣብቲ ሪፖርት ዘዳልዎ ኣብ ቋንቋ እንግሊዝኛ ስለ ዝኾነ እተን ዝበልኩ ኢለየን ዘለኹ ብልክዕ እንታይ ምዃነን ንኽርድዎን ከይከብዶም ብኣካል የርእዮም ንዓን ሽዑ ኣብ ፅሑፍ የቕረበን ምስ ስእሊ ገይረ ማለት እዩ ምክንያቱ ናይ ኢንስፔክሽን ሪፖርት ከባቢ 4 ፔጅ ገለ ይድበፅሕ ዋላ ትፅቡቕ ነገር ኢና ንፅሕፎ ስለዚ ኣብቲ ናይ ኣፕሬዛል እውን ከምኡ ኢለ ይሓስብ ተዚያ ብዙሕ ዘገድሶም ኣይመስለን ኣብኡ ክህሉ ብፍላይ ትገዛ ኦኬ ባየር ሃየር ገይርዎ ድመፀ ናይ ኣፕራይዛል ናይ ሓደ ገዛ ክገብር is there any incidents እቲ ባንኪ ክቕበሎ ክእሉ ኣውቶማቲካሊ ብዙሕ ፍልልይ እንተዘይርእሉስ ኣውቶማቲካሊ ንዑ ተቐቢሉ ዝኸደሉ ኣጋጣሚታት ኣሎ ወይስ ናይ ግድን ናቱ ዝገብር እቲ ባንኪ ዋላ ኣፕሬዛል ዘይተገበረሉ ገዛውቲ ዋናን ሪል ስቴትን ክንዲዚ ዋጋ ክንሸጦ ደሊና ኣለና ኢሎም ብዘውፅዎ ጥራይ ባንክ እውን ቸክ ከይገበሮ ገዛኢ እውን ቸክ ኣፕሬዝ ከይገበሮ ዝሽየጥ ገዛውቲ ኣሎ ዝነበረ ቡም ዝነበረሉ እዋን ዋላ ሓደ ግዜ ከዓ እቲ ዕዳጋ ማእከላይ ዝሕል ዝበለ ኣይ ናይ ገዛኢ ኣይ ናይ ሸያጣይ ግዜ ይኸውን እሞ እቶም ሸየጥቲ ንብረቶም ከየጋነኑ የውፅዎ እቲ ገዛኢ ከዓ ብዙሕ ከየሕሰረ ሸበትበት ከይበለ ተረጋጊኡ ስለ ዝገዝእ ዋላ ሓደ ባንክ ዘይሓቶ ኣፕሬዛል ናይ ግድን ኣይኮነን ዝገብር ባንክ ዝጠራጠር ከሎ ጥራይ ኣበይ ናይ ቦታ ንምንታይ ዝኣክል ገዛ ከመይ ኢሉ ክንዲ ዝዋጋ ይወሃበሎ ኢሉ ስለ ዝሓስብ ጥራይ ንምርግጋፅ ምዃነ ነቲ ዘውፍርዎ ዘሎ ገንዘብ ድሕነቱ ንምርግጋፅ ዝገብርዎ ስልቲ ስለዚ ኩሉ ግዜ ኣይግበርን ከምዚ ናይ ግዜ መቐን ኣለዎ ዲ ዝተሰርሐ ውፅኢት ናይቲ ኣፕራይዛል ጋይድ ክገብረካ ኣብታ ገዛ እቲኣ ንኣብነት ክሳዕ ክንደይ ኣነ ኣፕራይዛል ገይረ ናይዛ ገዛ ቫልዩ ክንዲዚ ኢለ ኣለኹሲ ክሳዕ ክንደይ ኤክስተርን ከምኡ ክኸውን ዝፀንሕ ይኽእል ገለ ተራ ኣለዎ ዲ ወይ ኤክስፓየር ዴት ናቱ ኣለዎ ዲ ናይቲ ውፅኢት ናይቲ ወረቐት ወይስ ነቲ ገዛኣይ ስለ ዝኾነ ምስ ሃብካዮ ወይ ዓጊቡ ወይ ዓገበን ብኡ መሰረት ውሳኔ ወሲዱ ኣይወሰደን ወዲኣ ኣላ ስርሓ መጀመርያ እቲ ኣፕሬዛል ሓደ ውልቀ ሰብ ወይ ትካል ጥራያ ይገልግል ብፍቓድ ናይቲ ኣገልግሎት ዝተዋህቦ ትካል ወይ ሰብ ጥራያ ከዓ ናብ ካልእ ሰብ ክትመቕላ ትኽእል ወይ ክተርእያ ትኽእል ስለዚ ዕድመኣ ነዚያ ሰዓት ነዚያ ሞመንት እቲኣ ብዛዕባ እዛ ገዛ እዚኣ ምሻጥን ምግዛእን ትዛረበሉ ዘለካ ግዜ ካብኡ ዝሓልፍ ኣይኮነን ምክንያቱ እታ ኣገልግሎታ ንሓደ ውልቀ ሰብ ከዓ ዝኾነት
دحر 6 عامت دحر عامت ويقالنا كما ايفيدنس انت تزارب الله بزح ردو نجرا كما بقص تكمل تخيل بل كما كاتعرف تكمل شيات ايون نخشيت واقع خوصن دحر دليون of course كم قبر غلي مالك so is there any way كم دت شيات اين غزاين هيرك قبرو كلنا حادثه تتجزا same property technically زكالا مثلا مناطق is that legally allowed كله بزعوا ذا قد زي عملت أي ولا يمكن بلوجيكال كم بيعرف تفتينا أنا جزاك شيء آخر له كبير شيء اللي ماكسيموم تكرر اللي دلي صحات كز كلا خاز حسرت تكون كهذا اللي كنا ساعة مع زين فلسي حدا أبريزال بحسب أبوينا هير نكبر كنا فلسي أي نخيلنا من البعد نن بين نمبر هير قبروها نابلس أنا شيء كله جزا هير يركاله إنزين كال ريليتر represents قبروها لسبكا أنا بخاري فري له property أدرشة زا جزا زياسي buyer appraisal دليله أنتي لك كيت كانت السخاء قد محجي appraisal غير كان شيات أي واقع بكير لها can you do the same for him بإتيكال اختريه والله أقام زلوا غيره يسمعنا النعي مغنياتو مويو براكتس قبل زلوا أبريزل زين زراعين كل زي واقع يخبر بعيني سكفتار يوجن أي جريان هرينة شهاد أي قال سبب له كاون خيلي نفسه استاجر زمس أفضل اللي جنا مثلا معي كريه والله مغنياتو نتشات أيك حقو سيلون تعيوا جا هذا أم جماري قناتو نمويو يلو زي وجانا إذا جزايلو كأميرو يو تواصل مسيوا لازم شهات أي سلزقنا العالي زقنا وجانا بالجزائر سلزقنا تحت وجانا زوها بالله لا أبرزا سندي عنا شكرا مسيو لا حاسب قل تكنيكال بزح زقوانا في نجار هيكون وإذا أبرزال زي بزلوا سبون إنك إذا شيء غير لون يرى يوم تخيل كحالة سبب لون قبل كافة نعطوا مساعدة وين سمعني والحجي ethics كله يزا business زختامي زختامي بو بناي زخا أب سجوا داتو بزحون أبناي CBC marketplace نبرة ناي real estate serious علوه بزح سبات تناي appraisal mislead غيروم offer ناتهم لعل دوسرو سبات علوه كابتا actual بالينا تجازا كسانا 100 شيء أبو أونتاريو دراخو كسانا 100 شيء في اللي بالي تاش مغير لهم plus ثم ناي artificial papers غيروم ناي mortgage brokers تقبرو دراما غيروم دوت وامون علوه حجي أبزت mortgage broker ديوت lender ديوت relator زلو ديو زياتهم كريه الله حجبو كوب سلس ياتهم تارجتنا اتهم ام شطانا يتاغزاي سلازي تا سيل كلوز نختكون اوف كورس ابو يزلوت انترست ناتو ويت ربحاناتو ويت بايت ناتو تصاب برايزال دلوغنا زغزات شيت ايت شيت سرح توهيباتولا سريحوا كخيدي سلازي غزا اي هاير دغورو زلو وحدي تخولوناتو ابتناي صيق ነገራት ዘሎ ንኻቱ ሸያጣይ ድ ሃየር ጌርዎ ዘሎ ግን ኦፍ ኮርስ ቢዝነስ ስለ ዝኾነ ቲኦም ፓርትነርስ ውን ስለ ዘለው ድራግ ድገብር ዝኾነ ይገለ ሶ ኣብዚ ኮመን ኤረርስ እንታይ ኣሎ ኔጋቲቭ ሪዛልት ከምጽ ድኽእል ናይ ሰባት ካልኣይ ግዜ እዩ በት ስቲል
هو باسي بتعمل رغاز بلاي طبعا إلى ساب كم زنا أبريز على الجزء كم زبال كا كقوانا في غيرت نشاط عايز أبريز قبل اللوساب أتجزأ كا ما كتامي سبعة كستلا كامس بولو مع بوند تقيمون قبل يهلي يقوانا فيه جن تزبل كايو ناي كمزي حابيروم نحد قداين المسرح سرح زلو سبات كابهم كوين غاتي قد عمل غمس عايكم تخولتها بتعامي وحدي جن كوغانا في خيالي نورمالي كتحتون تخيلي خا كم سنة أنا حجابت ناي بانك اللي دبل له زيادة حجي ناي بانك بناي بانك ندحري قبل على لوت أبرايز اللي دبل له أنا ستيلت مورجج بروكر والمست بانكي خسره ستيلت ريليتر ونت سيلر كبانك جنزم وسوسدي هو نازياتهم سلسيوم انترستي أم عصاون هاي تاجزاي to commission أبو سلزم so there is high probability confirm خجبر up to norm مالتي but بعين باير هاير غير ولا ندحر كوينو يجزايا نايتادس روحو كوفلو يودي له أبتجن ولا يسرح يا جنزوب توسد it result مستيهم interconnected يا زبز حي جتاي كم يركع ترخبو مع الله نتي جزاز شاي تكازلو نت مورجيج بروكر نت بانك وسانيو كم جزاي نسخة نعمت مازر ريلتر كتركب كلا غازي كاب بزحات ريلتر سمريز كا بستعشني كوفا بيل كان تايم زغورو كندي أكل تمكر لهم كندي جزاوت أجزيهم قلتو بصراحة زي ما عشان ميرون بقولوا نزي أبقمت اتخاذات كا قاب سلسة 4 سنوات هاي مش كستعشني الكا مرصد كلا على دحرو من مرجج بركونكم 4-5 سنوات على تفلتم ويسبع زنقورها كابم كأينا يزحشة كتكيت غيرها زبز حق زي بزعبا خاز فلت بانك خايب جنزب لا تقوم تقولون تقوم داتا نات كازلو يعني زحشة يا قلبوت كذا كازغيل بانك اللي كاتفلت قدام نتقن جابتي نزيم كابزبل كايو ناي عدقها كنتات نمدحن نفسنا قنقالها لا نخيل نفس وكف تساتفتي أبتي جزا مشاطن داغن زلو تكالات ببينهم بعلها كتقوصرهم كلها ساتري حقت نفسها تقلاقلات ዝኾነ ቦንድ ሞንጎማ ከይፍጠርም እንቲ ሓደ ከምዚ ፓኬጅ ዓይነት ኮምቦ ጌርካ እንድሕር ወሲድካዮም ግን always you will be the victim by default ማለት ዋኔ ፈለጥ እኔ ስኻን ጻለይ ዝበሃል ኩነታት ክህሉ ኸይልኒ ከም ግቡ ኣብ ዝኾነ ኢንዳስትሪ ዘሎ ንኣብነት ሪል ስቴት ምስ መረፅካያሲ ሞርጌጅ ብሮከር ደለሎካ ይፈልጥ እኔ ግን ሰብስከ ንገረለይ ትኮሰት ክእልኻ ከም ዝበልካዮ ብኤቲክስ 3 ሰባት ክህበካ እዩ ዝግደድ استلك عليك وانا سيز يوم الله مرجج بروكر الصراحة 3 يوم حتى زحشت بلوها وصانا عايز ملكت كبايك من الناس يبغى عجب زي أجن حادثة انتهي بكام وهذا بالكاد قد كام جمرة أبتي قلت يتكات حوس الله خاص كثر الداكا العروس أنا حيل غامر مرجج بروكر مسود داكا خاني موارين مينا بانك الآن حطوا هنا خلق لندر يا سبعة على تريل ستيت ويكات مرجج بروكر بعلو ريفر تغيرك خالد ብዙሓት እዮም ዘለዉ ብቲ ለንደርስ ኣብቲ ኢንዳስትሪ ትራዲሽናል ኣለዉ እቶም ክሬዲት ዩኒየንስ ኣለዉ ፕራይቬት ለንደርስ ኣለዉ እሱ ከም ሞርጌጅ ብሮከር ዝያዳ ሚእታዊ ድህቦ ብቲ እንድሕር ኮይኑ ብዙሕ ጌምስ ኣሎ ብድሕሪት ክፃወትዎ ድኽእሉ አንለስ እስኻ ነብስኻ ኢምፖወር ጌርካ ሓደ ስትራቴጂስት ትብሎ ዘለኻ ነንበይኖም ዘይፋለጡ እንድሕር ኣምፂኻ ኣለኻ እቲ ስራሕ የፋለጦም ኣሎ በታ ስራሕ ጥራሕ ክራኸቡ ክእሉ እዮም بحنسا دسرحته خوينهم ethically professionals تخوينهم أسالتون أبصراحة يمسالك أن ethical عينك كيدان دحر لهم كا سمحنا قيها جمز مليس كا انتاش متقبل الله مالتي
So all in all تمانديت سنة بخايد ورد الله ما أثناء بتجزعي. هو أبزخانة ناي سامن أمريكا ويونا أب عالم تاريخ أيو أبزخانة ناي جنزم اللوات صراح كان نقدي خدعت والله تقبلوا زلخات فلت يخايلو سلازا حاسب بتي أنصار كازولو شياطين بولو ويكا أقلقلوت وحباين بولو تاخذ بكاز فلت رايده بكا ስለዚህ ቀዳማይ ነብስኻ ሓጋዚ ንስኻ ኢኻ እኹል ኣፍልጦ ሃልይካ ብዛዕባ እቲ ትገብሮ ዘለኻ ተዘይብልካ ሰባት ተወኪስካ ንነብስኻ ኣፍልጦ ተዕብየላ ትኽእል መገዲ ክትሓስብ ትክእል ኣለካ ባይ ብርዱእ ነገርሲ ናብ ዝኾነ ገዛ ኣቲኻ ነዚያ ማይ እዚኣ ክገዛእ ደልየ ወላልካ ተተኣቱ ጠቐመካልያ ንሑ ዘገድሶ ይኮነን መጀመርያ ምክንያቱ ስኻ ትገዝኣ ዘለኻ ሰሚጥዋ ኣሎ ካብኣ ምናልባት ሓንቲ ትኾን ንዓኻ ዘገድሰካ ግን ንስኻ ኢኻ ክትመርፅ ዝግባእካ ናትካ ሓላፍነት እዩ ከም ዓብይ ስነ ሓሳብ ክንቅበሎ ዝግባአና ብፍላይ ከዓ ኣብዚ ንቕመጦ ዘለና ካልእ ዓለም ካብቲ ኣመፃፅኣና ኣብ ግምት ብምእታው ሓላፍነት ክትወስድ ክትክእል ኣለካ ብዛዕባ ትገብሮም ነገራት ዝግባእካ ዕዮ ገዛኻ ትሰርሕ ዝኾነ ብድሆታት ክህልወካ ክእል ክኸውን እዩ ግን ብፍላይ ሕጂሲ ኣብ ነፍሲ ወከፍ ኩርናዕ ናህና ሰብ ኣሎ ክኢላ ኮይኑ ወይ ከዓ ካባኻ ዝሓሸ ኣፍልጦ ዝህልዎ ኣብ ማስ ሜድያ ወይ ከዓ ኣብ ኢንተርነት ተዘርጊሑ ዘሎ ሓበሬታ መሚው ቁንዑን ጌጋን ክፈሊ ዝኽእል ሰብ ብዙሕ እዩ ዘሎ ስለዚ ከም ሓበሬታ ዝበዝሕ የለን እቶማ ኤናይ ጥዑይ ኤናይ ሕማቅ ንምፍላይ ዝኽደሉ ዘሎ ግዜ ሲ ኣቕድሚ ምውሳንካ ገዛ ንምግዛእ ወይ ከዓ ብዛዕባ ገዛ ምሕሳብካ ነብስኻ ታህ ትገብር ዘለካ ዋላ እውን ካልኦት ሰባት ክገብርዎ ከለዉ ብምርኣይ ጥራይሲ ነብስኻ ክተዳልዋ ዝግባእካ ኮይኑ ይስማዓና ኣነ ኣብ ውሽጢ 6 ወርሒ ክትገዝእ እንዳሓሰብካ ሸዓ ጥራይ መፅናዕትኻ ትገብርን ሕጂ ዘይትጅምሮ ወላይ ትግዛእ ኣበይ ዘሎ ኣበይናይ ዝሓሸ ገዛ ዝግዛእ ዘሎ ስለምንታይ እንታይ ዘጓንፍ ሽግራት ኣለዉ ቅድመኻ ዝገዝኡ ሰባት ኣለዉ ዋላ ክትገዝእ ከለኻ ዓመት ዝገዝአ ቅድመኻ ካብ ትውከስ 5 ዓመት ዝገበረ ሰብ ክትውከስ ሓይሽ ምክንያቱ እቲ ገዛ ኣብ ነፍሲ ወከፍ ዝሓለፈ ዓመታት ዘጓነፎ ተርእዮታት ክሕብረካ ይኽእል እዩ እቲ ዓመት ዘሎ እውን ምስ ሕጂ ዘሎ ዕዳጋታት ወይ ከዓ ዘጓንፉ ኩነታት ዛመድ ሓበሬታ እውን ክህበካ ክእል እዩ ግን ክትደባልቆም ትክእል ኣለካ ሓደ ግዜ የጓንፉ እኒኦም ኢንስፔክሽን ክገበረሎም ከለኹ ቅድሚ 2 ወርሒ 3 ወርሒ ዝገበሩ ኩሉ ምስኦም ይመፅእ ይሕግዞም እዩ ዘሎ ናይስ ኤንድ ጉድ ምክንያቱ ታናቱ ተመክሮ የካፍለሉ ቅድሚ ምግዛእና ከዓ ከምኦም ክሕብሩና ዝኽእሉ ብሞያዊ ኩነታት ከረዱና ዝኽእሉ ምውካስ ኣገዳሲ ነገር እዩ ኣብቲኦም ዝሕግዙና ዘለዉ ሰባት 100% ምምርኳስ ግን ነቲኦም ኣብ ውሕዳት ተርእዮታት ዝጓነፉ ናብኦም ክልቃልዓ of course እቲ ትርጉም ወይ definition ናይ ሪስቴት ኣብዚ ናብ ዓድና ንበይኒ ኣብ ዓድና ርስቲ ጉልቲ ምስ መሬት ምትእስሳር ፍቕሪ ገለ ኣለዎ ፕላስ ሓንሳ ብሓጉኻ ዝተወልደላ ገዛ ክሳዕ ሕጅላ ድልዳለ ናይቲ ገዛ ይኹን ናይ ካልእ ነገራት ይኹን ብዙሕ ፋክተር እዩ ዘሎ እዚ ዓይነት ርድኢት ሒዝና ኢና ናይ ገዛ ንመፅእ ኣለና ኣብዚ ኸ ቅድሚ ገዛ ምግዛእካ ኣሎ ዝበሃል ምድላዋት ናይ ክሬዲት ናትካ ቢልድ ምግባር ድዩ ብዛዕባ እቲ ኢንዳስትሪ ምፍላጥ ድዩ ገለ ስኻ ክሰርሐሉ ግባእካ ሆምወርክስ ኣለካ ሶ እዚ ኩሉ ዝብሎ ዘለኹ ንምንታይ እዩ ድኾነ ፊርማ ኣሎ ድዩ ብዚ ፍሉጥ ድኾነ ሓደ ሰብ ገዛ ክገዝእ እሞኻን መጀመርያ እዋኑ ክደሉ ከሎ ነፃ ኣካል ኮይኑ እዚ ምኽሪ እዚ ክሸጠሉ ዝኽእል ሰብ ከይዱ ገንዘቡ ከፊሉ ኣነ ብዛዕባ እዚ ርእሲ እዚ ክፈልጥ ደልየ ኣለኹ ፓርቼ ናይ 400,000 500,000 ገዛ ኢኻ ተኣቱ ዘለኻ 400 500 ከፊልካ ዋላ ሓንቲ ይኮነን تحت حدا مئتاويتي نايت زيرو حدا مئتاويتي تخون دلخ ابت فاليو نايت جزا كم عين السيرفيس دي قبرات كالات اب كبابينا الله وادين ويس اب تري ليتر
definitely أنا أبري later كيده جزا دجزي مخري خبرني سرح سلازو خانة دبل أمنت علنا أنا ناتي أمنتي ethics سلوه هو النوع but أنا خم جزا I have to protect myself سلازي كم زا أقول قلت كركبر لزخلاب كبابين أنت تكالات أنا تي بده مسانات للتأساسر زبزحي مستيوم حدش مساتي ناب كندا بفلا كالغاري مالتي نعنا زخون أقلقلوت استدالو اللو إلى زفلتي بلين أنا وناتو تبده نوع حدشي كلاي كون أول جزا مشات المعداجن كم زبز عدي معلتاوي زربا زخونة أبعدنا هم يكونه أول تمكرو يقول لنا من أوسم زانا حجتايم كالوت كابكال عدي للسيران تكرنا عنسي ما صلوا جاب عدم تسيدهم زعوا جزا مجزا مشاتن وكل فلتو حلي وين دم صلاة زخمة زخمة مغرية حتى نمتاج كما تمثلني كون أوس أبانا ويكابت إست أفريقيا خبابي مغاونا أو إيرترا إثيوبيا السودان قال لي بزح مس جزا مجزا مشاتن لم دي تمكر دي ملا حبرة سب أو زوجة لي مثلا تحبرتها جي نوع قلبه ذهب على اللي من أي فعير حكم كن كم زبال قاتي تريل ستيت صراحة اللي صار في زولو زي قاتات معنا مستيتكس حاويسكا كتروحوا الحبرتها له نقومي خاني دا قدم كوالا مجزا خي حسب كهلا خاص أقدم كابزعو حساب ون أقداسي يزبل زلو مفلات كم مفلات سي بوضع خير حبريت علو قبض خير نقر كالو يا أنس ديسكليمر دي بالله حبريت هذا حاتد لهم يا وين من زي أخم زي أبنا يحقنا أبنا تمسينا كلا يجي زي دق ما زله هذا أبنا أنا سب ولا قتيل الله تخينه أبتبع خيره أنا سب قتيل الله جن بخمي فابز حتى نتنص أخوان مخرني له جنزب كفيله حجاو مخر هو ست حجاو مثلا لنا السوق نقصت قتل أزي له خزارب حجون يخل كلي confidentiality لازلوا لك عخمو أبناء real estate سبكات تخلو بزعبا زخنا نجارات أبو أفلوت أوديو قال ملأ هردليو زي قالوا تانا نجارات الله إلو زو نجار أكل زي وتالو زول ملئي سلازي سبكا بلاني سيدري positive يري negative يري شعور نفسه أبجمت إثيو عقمتاته تمكراتاته مسألة مرباته بجمت إثيو يخ جزء الله سلازي وتا positive ذهب ملئي زلنا negative دمسل نجارات ذهب جن يلن زي يعني تحبريته هو فتشيا محجي أقللتي ومن يوم قبل كاي كإلن جن نزيوم نزينا ريل ستيت زجبر نتفادات كان تواصل على أكال كوينو ريكاز بحال أوفيس على أب داون تاون حجتايم نزاقل رزق بزخيل سبعة اللو ملاح حسب نعم تتبدل كوالا سي أوي خات خصص شيات عيدي بدل كوالاتي كجاز أكاز بالكاسب بيبدل كوالا جلسي ناوم كيك خات خصص أجنو زم مساسل نزل له زل خوالا لك عنده تزاي كنا زم مساسل حابريته خوز خولي خويني سمعني جن بأكل كستو خيدو قبارة خيوز بلا أفلتي بلا قمتنا تيز نقدر كازلو أصلا most probably أنا هالمسألة تكيز اليوم أبت مسرح جيجا حوشة تخوينا هذا professional نقصد قص على بقدس خا مسألة كاتره هو نا jurisdiction صراحتون على لومي بعد الزد دحريت مليسو بتناتو دقاقي كذا أتغير عداوي default وي bankruptcy أي فوسني أنا كسعوي extend يقولون كم كفتت ريالو محبري معلومات كان كوميونيتيون زغنا عينت بلاتفورم كفتر زغيل انتقينو زعينت مناتو أنا زرحو جزام فتاشي جزام شاطر مجزان سردي كونه أو الناس أخوين سبات كم آخر غيري
تيوم جزار شوت زون جزون كا إنسبكشن هيقبرون يوم بزعبا إنسبكشن كا خما خوري يقول يوم خالص مالتي سلازي كريسكوس لا جبرك تحاوريتها حاوريتها تركب يعني تقوت خيلي ها دول كها كومون وصحبت كوميونيتي نايرتا بكالجري كوم عينت عند تاسك فورس يومد فولنتيرز نقول نحن نعوم مزيخات حتى نقبرون خيلنا إلى حسب كاونا وجن كم زبل كاو من انت يجو حبايت زهب مسؤول مستناتو علاقة كزامرو بزي كلمة قد غير كاخت تعالوا ولا كا مناتو انت تردي كاسي جينوين زغونه حبايت هذا اللغة يا سب بزي زغونه بياز بزي زغونه كابخا ناي مغزا اكسبكتيشن كي يبرخ مخركا هولو اتلك عيز نغركا السو ግን አንዳ መኸረካ ጽባሕ ንግሆ ኣነ መኸረ ኣለኹ ኣነ ክገዝኣሎም እንት ሪፕሬዘንት ክገብረኒ ኢሉ እንተ ደኣ ይመኽረኒ ኣሎ ኮይኑ ግን ኦፍ ኮርስ ደይግዚ ነገራት ደበለ ክነግረና ኣይኮነን ድብል እቲ ሃይፖተሲስ እየ ዝዛረብ ዘሎ ኻነ እቲ ኤቲክስ ካልእ ኣብ ግራውንድ ዘለውን ካልእ ያ ኤኒዌይስ ኣርስቲ ገፊሕ እዩ ናይ ሕፅር ዝበለ ደቃይቕ ዝውዳእ ነገር ኣይኮነን دبزحون حجي خابتناي appraisal ወይ inspection ስራሕ ካውን ኣብቲ ከባቢኡ ዘሎ ርስታት እውን እንዳተናፋፍና ኢና እንታሽሙ ጌርናዮ ያ ምናልባት ከም ተወሳኺ ቅድሚ መደባትና ወይ ሕቶታት ቅድሚ ምውዳእና ዝኾነ ተወሳኺ ክትብሎ ስፔሻሊ ኣብዚ ናይ ብሓፈሻ ኣብቲ ናይ ሪል ስቴት ውስኻ ቢልካ እቲ ናይ ኢንስፔክሽን ዝጎደለ ወይ ኣብዚ ዘይ ሓተትኮ ነገራት ኣለዎም በሰብ ክፈልጦ ኣለዎ ትብሎ ነገራት እንድሕር ኣሎ ክትውስኽ ኣለዎ ትምላእ ነው ሓፈሻዊ ሓበሬታን ሰባት ክትቁርብ ክብል ትብል ምክንያቱ ከምዚ ንኩሎም ኣብ ሓደ ዘንቢል ትእትዎም ኣለኻ ብዓቐሞም ብኣፍልጦኦም ብተመክሮኦም ግን ካብቲ ዝሪኦ እንታይ እዩ እዚ ኣብዚ ገዛ ዓዲ ንጥቀመሉ ወይ ከዓ ነቕመጦ ዘለና ገዛውቲ ኣሰራርሑ ምስቲ ኣብ ዓድና ንጥቀመሎም ወይ ከዓ ነቕመጦም ዝነበርና ገዛውቲ ቁሩብ ዘፍልዮም ኣሎ ሓደ ካብቲ ዓብዪ ዘፍልዮም ነገራት እንታይ እዩ እቲኦም ጥረ ነገራት ዝተጠቐምሎም ነቲ ገዛ ንምስራሕ ስጋዕ ክንደይ ተነቀፍቲ እዮም ብዝተወሰኑ ናይ ደገ ባእታታት ከም ማይ ንፋስ በረድ ሓዊ ገለ ማለት እዩ ንኣብነት ኣብ ዓድና ማይ ክነጥበካ ከሎ ዝንጎዶ ቀዲዱ ዘበላሽዎ እንተሊ እንታይ እዩ ክዳውንትኻን ሳሎንካን ገለገለ ወራቐት ዝመሳሰል ነገር ኣበላሽዎ ንዑ ከዓ ዝኾነ መካኒዝም ትጥቀም ኢኻ ሪካቨር ክትገብሮ ኣብዚ ማይ እንተፈሲሱ ገዛኻ እታ ገዛ በዓላ ዳመጅ ኮይና በላሾ ከምኡ እውን ነቲ ገዛ ንምንባሩ ዝሕግዙ ኣብ ዓድና ዘየለዉ ናይ ሙቐትን ናይ ዛሕልን መሳርሒ ኣለዉ ማይና ነውዕየሉ መሳርሒ ኣለዉ ደሮናን ንፋስን ካብቲ ገዛ ኣውፅኡ ሓድሽ ንፋስ ዘእቱ መሳርሒ ኤግዞስት ሲስተም እዚኦም ብደገ ክንከታተሎም ዝግባአና እዮም ምክንያቱ ሓደ ምችኢልና ክንነብር ተኮይና ኣብቲ ገዛ ካልኣይ ከዓኒ ንሶም እውን ክሕግዙና ኢልና ዝገበርናዮም ሓደጋ ከይኮኑና ነቲ ገዛ ስለዚ ገዛ ክትገዝእ ኣብ መደብ ክትኣቱ ከለካ ብዛዕባ እቲ ገዛ ኣፍልጦኻ እንዳወሰኽካ ክትከይድ ምዃንካን ኢድካ እንዳሓወስካ እውን ክተመዓራርዮን ክተፀብቖን ምሕሳብ ኣገዳሲ እዩ መብዛሕትኡ እንተሪኢኻያ እትዮም ንብረት ዝሸጡ ትካላት እቲ ዋና ገዛ በዓሉ ከም ዝሰርሖ ገይሮም እዮም ኣዳልዮም ዝሸጡልካ እጂ ብኡ መጠንስ እንታይ ማለት እዩ ገዛኻ ከምቲ ዝደለኻዮ ገዛ ኣይትረክብን ኢኻ እንዳመዓራረኻዮ እንዳፀበቅካዮ እንዳዕረኻዮ እንዳኸድካ ኢኻ ኣብ ዝተወሰነ ዓመታት ደስ ትብለካ ገዛ ትገብሮ ስለዚ ኣፍልጦ ብዛዕባ ገዛ ናይ ዝዓዲ እንታይ ይመስል ብምንታይ ዝስራሕ እንታይ ብድሆታት ኣለዎ ንምንታይ ከተገይሩ ሓደ ግዜ ነዚ ገዛ ከም ገዛ ንምኽባሉ ዝኸብዶም ሰባት ይጓንፉን እዮም ከም ገዛ እዩ የንብረና ውን ኣሎ ድልዳለውን ልክዕ 910 ዝተሰርሑ ገዛውቲ
اسكع جلو بزخطة معزري خيام زلنا ينبعلهم دي تعيب تقندي زيادة ممكن خان بمقباري إنه يحدث أنح أنا يزعلني واقعنا تخان دعك بخيل دعك بزخيل مودعاتو نسوي تدفع كايا جنزب ويكاز خبر كايا جنزب كما يركع كاب زغبار تدحنو كيل كالها جزاب المجزاكا ግን ናቱ ዋጋ ዓቂቡ ኣብ ዝተወሰነ እዋን ከዓ ክትሸጦ ከለካ ጥዑይ ዋጋ ንክመሰልካ ክትከናኸኖን ክትቅይሮን ኣለካ ብዙሕ ነገር እውን ሓተካ እዩ ዝቕየር ዕድመ ምስ በልዐ ዝቕየሩ ንብረት ኣለዎ ኣብቲ ገዛ ከምኡ እዩ ኢንስፔክሽን ክገብር ከለኹ እዚ ፈርናስ ናይ መወዳእታ ዓመት እዩ እዚ ማይ መውዓይ እውን ከምኡ መሰል እቲ ናሕሲ ተቐይሩ እዩ ስለዚ ዝተወሰነ ዓመት ከገልግለካ ክእል እዩ እቶም ቱቦታት እዚ ዓይነት ማተርያል ተጠቒሞም ነናቶም ሓደጋ ይነግሮም ማለት እዩ ስለዚ ኣፍልጦና ብዛዕባ ገዛ ቅድሚ ምእታውና ክንሓዝ ዓሞቕ ኣሎ ብፍላይ ኣብ ኣፓርትመንት ቅመጥ ተፀኒሕካ ማይ በየን መፅእ ኣሎ ሙቐት በየን መፅእ ኣሎ ምልክተካ ነይሩ ገለ ምልክተካ ንምዑ ዝገብሩ ሰባት ኣለዉ ገዛ ምስ መፅኻ ግን ናቱ ተገደደስ ከይድካ ክትሕልዋ ክትክእል ኣለካ ዝነጥብ ማይ ኣሎ ድዩ ምዕባሳ ዝነፍስ ንፋስ ሮቲናት ናይ ኢንስፔክሽን ናይ ባዕልኻ ትገብሮ ዳቱ ትከታተልን ዝግባእ ኢንስፔክሽን ገብር ከለኹ ቤዚክ ዝኾና ነገራት የርእዮም እየ ብዝያላትካ ምዕፆ ናይ ዝኩሉ ማይ ኤሌክትሪክ ኣብዚ ዝዕፆ እዚ ከምዚ ዝግበር ገለ ዝብላ ንእሽቶ ሓበሬታት ይህቦም እቲ ኢንስፔክሽን ገብር ከለኹ ሓንቲ ክሕግዞም ዝኽእል እቶም ናትና ሕብረተሰብ ኢለ ዝሓስባ ንእግረ መገደይ ሓደ ግዜ እውን ድሕሪ ኢንስፔክሽን ድሕሪ ዓመት ድሕሪ 3 ወርሒ ድሕሪ ወርሒ ይድውሉሎ እዮም ከምዚኣ ኮይና እንታይ እያ ዝገብራ ነጊርካ ነርካ ግን ረሲዐ እያ ዝብሉ የጓልፉን እዮም ትምሕታቶም ዝዓብዩ ፅቡቕ ነገር እዩ ስለዚ ኣፍልጦኻ ብዛዕባ እቲ ክትገዝኦ ትሓስብ ዘለካ ገዛ ምዕባይሱ ወሳኒ እዩ ቅድሚ ምግዛእካ ኢለውን ኮሚትመንት ቅድሚ ምእታው ወል ብጣዕሚ ፅቡቕ ሪኮመንዴሽን እዩ መብረይ ንሎሚ ዳልናያን ዝነበርና ከም መእተዊ ናይቲ ኣብ ኣርእስቲ ናይ ሪል ስቴት ንገብሮ ዘለና ዲስካሽንስ ሎሚ ካብ መጀመሪት ኣርእስትና ሆፕፉሊ ኣብ ተቐፅል ዘሎ መደባት ዲፕሊ ኣብቲ ዝያዳ ስኻ ሞር ስፔሻላይዝ ዝገብረሉ ናይ ኢንስፔክሽን ከምኡውን ናይ ኣፕራይዛል ኣብኡ ኣድሂብና ክንዕልል ካልኣይ ግዜ ኣይሆፕ ክንዕድመካ ኢና ዕድሜና ክቢርካ ብምምፃእኻ እንደገና ነመስግን ቴንክ ዩ ቨሪ ማች ዝኸበርኩም ኤርትራውያን ተቐማጦ ከተማ ካልጋሪን ከባቢያን ብሓፈሻ ኣባላት ማሕበረኩም ኢካክ ድማ ብፍላይ ከም መቐፀልታ ናይዚ ፕሮግራምስ ንገብሮ ዘለና ኣብ ሪል ስቴት ኢንዳስትሪ ኣፍልጦ ናይ ህዝብና ንምዕባይ ኤክስፐርትስ ወይ ሰብ ሞያ ናይ ዝዓውዲ በብሓደ እንዳዓደምና ዓሞም ዘበሉ ንኸፍልጡ ድልዋት ኮይኖም ዘለዉ ኣሕዋትና እንዳዓደምና እዚ ፕሮግራም ቀፃሊ ክንገብሮ ኢና ስለምክትታልኩም ነመስግን ኣብ ቀፃሊ መደባት ብሰላም የራኸበና ብሩኽ ክንየ